بدس ليفل بسرعة متيكم مني هو مالتيو سلام كم يكنيخو نحن ديخو أنا سلامي إجزابير مسكن كم تانا سلام زلهم وببس لهم قرنا عالم سلام كنت تكونوا بعد ملء تسفاي مالتيو لما عاد ما بحدش فيديو ترى خيرنا تينا قعدت حنمت أخو من دولكم حدشت لكم سبسكرايب نقولكم سبسكرايب لكم ما كم تلموا دايك نقولكم تتابعوني بتحتنا حتىكم مالتيو لما عند ما بزعبان جديدة كله دست لبل بسرعة بزعبان تايمي يكون تاي زجاجتاتني أو منها من لبل نايد حخاميرات منها من طول اللي حيد الكمت يعني أهو كم جرش هم زي نحس أني أخو ما كنت حبرتك ترى هو مالتي بزحت سوات مع عندي أخلق تخيني يا زيت لك تاي جاء تاي تلك الله يوتيوب شانل لينك زي تقوم تقولنا من دول بزح كومنت لين ببلغ يا مالتي وناتو دم قبل ما نسرح الكمت إني أهو لكن مقاقني يترسيعهم كلكم يدلي مالتيو أو تحلفة جديد لكله كم تقعرت منامن علينا جواماني من يوم حج رماني بعد ما كان أحد شعر استحيل من لامت من يوم مالتيو كاف توستخدمه بزعبا باراخن بزعبا هاريان ذني أنا قرأت له فلي بزبدة تايل بهالمت يوم مالتيو أو تحلفة باراخي نفضينا مالت فريح واوي منامن لي كنا كورينا حدارو كبر على كدانس للفلت إيد تحلفوا نجارات كله كم بلاش للفلت قبل اللي سويدو بجاك حدا كذي كفتك زي مالتي السنة لما انتي كم أجير كادمل بزح سوقمتي وسيدنا أنا مالتي من هذا قانتي تكتك على الناس اللي نعمل إننا استاد نجارات للي حد جماني نتجنور نجارات تريلو أفتي جذا بقى ترير الخنا أبارك خنا لأني بزبل أفتي متناني إيه مالتيو أو قد على خفال بدس لبل سمعت بدس لبل نجارات زنا بنتاي بوزو حساب كومنتي بلالو أب جزيلا كله أب جري انترتينمنت زقونو نجارات بوزو حساب كومنتي أمطلو بوزو حساب حسابات اللي أمطلو مالتيو لذي استات نجارات ففيلو تطبقيلو نهزبي لحدث نهزبي انتن دبل مهنياتو كم دي عينة سواي يلن ويكم دي عينة سبيتي يلن سلمتاكم زوجيركم مو سلمتاكم زيت وودبل بوزو حسابات سلازل عندلو نتات نجارات مستخخالي نيرو مالتي حجين مدلواتهم كل نجار تشرشهم كم بحدش قرط بزحات سبات نعقلو كلكم عين سراحتي لفوتو لنقو كواصو لخلو سبات حدشت لمطمنيو مالتيو ساعتهم كوينام مستمزنورو كوينام دما عبور لخونه السراح تسريحو ورد تزጋجو او ناي بعلو يوتيوب شانل او ناي منيو قطعان ስለምንታይ ቅጥዓን ምናምን ልብሉ ነገራት ኣብ ናይ ባዕሎም ዩቲዩብ ቻናል እዩ ክልቀ ማለት እዩ ኩሉ ነገር ምድላዋቶም ተወዲኦም ኣብኡ ከለኹ ኩለኩም ዝደሊ ግን ኣብ ናይ ግዜ ኣብ ታይ ዝበሃል ኣብ ናይ ገሬት ኢንተርቴይንመንት ብዙሕ ሰብ ናይ ባዕሉ ነቐቢት የብለሎ ኣብ ግዜ ለኩሉ ብዙሕ ሰብ እንትን ይበል ማለት እዩ ግን ይኹን ዳምበር ብናይ ወራኺ እንዳመጭኩም ኮይንኩም ግን በራኺ ብዙሕ ኣልታው ነገራት ኣነ ኣይረኣኹይ ማለት እዩ ንምንታይ ከምኡ ዓይነት ስጉምቲ ክትወስደሉ ከላ ከምኡ ዓይነት ነገራት ክትገብረሉ ከላ ንሃርያ ለይንወቕሳ ወይ ጌጋ እዩ ካምባ ንድሕሪት ኣይንበልን ኢና ይኹን ዳምበር እቲ ጌጋታት ንሱ كبيد ولا يخون نبر براخي أيفون أنت قدام نستو مشتري للنعو سلزي تقدر دي محمد سقوم تحمى نجارات لي مقارو كأول لعب لقاكنا نجلو نجارات لي مفرسو أول علم إلى لو كوري فقري حالة لا سلمتكم يجور لا لولو النجارات تخك المسؤول أي سمعني مالتيو عندك وانا نستيتي مثلا قال خا يعني نحن أتبع الخينا تسخب على خا مالتيو سلزي تخن نعاها على خا انت فكر كان تخبر كان بيتي تبلك ولا لا يتبلكاسي ولا عند يقبل له مسؤول أي سمعني نيو من الوقت كاب استفاد لي تكون ولد نخلينا جن مننا جن يو سهم بعلهم يخم قداماتنا مالتيو إن هيخلوكم إذا هاريا تزلوا نجارات تخكل أيقونن جيجايو أيقونن دون باراخي سرحتنيا عرام نسويته بشو ما قضي يتقرح كأثري الصراحة كقولني حدارك بلاشو نايليت سرحم تجمعي وارديا صريحو هيوتون حدارون ندقون لما حدر ندقوا بحنقاقان بفقرن بخبرن لعب سواي ما نمسب أي كمان تخبر اللوو أمنة بتقنع اللوو كبرن فقرن قال كده نكفلت اللوو بفلا هذا حد ساعات من بتعمي حدر أبت ولا شغل جزينا بتحنا إنا أمنة قال كده أو زفرسوا لينا بتحنا إنا بوديوهم بقال بكلهم أكلات بتعمل تشرشر الجزينا بتحنا إنا ننور كم نورينا نمر علينا برد حر مرعى دحر سالستي أفت حدا أفت هيوت أفت خبري كم تمجمرت النفاتو والنفا أرنت نبرنا فتو ما ينقطع لنا من بزحات أباتنا بزحات
تأيد بها نحن تسمعوا خوينكم كم 80% تفاتحهم تسمعوا كم 7% تفاتحهم تسمعوا زيهم تم تفاتحهم لبها للو بحق مسارات تفراري من بدن بمحيلم تحيلم لا أتو سباتيهم تم 7 تم 5 تم 6% تفاتحهم زبها زلو مالشيو إتهم قال كده كي تمرعوا إتهم بحق كي تفرارموا إتهم بأمنيتن بفقرن تهانيسو استسرح جوجو زفالي كن 10% تخوني إلكم حتى هو ما يعني نندوا جزانا نقطر مالتيونا بتعمي تحضر I don't know تسبيو ماني وو كيتبل I know معزي مانير وسك مانو ስለዚህ ብጣዕሚ ገራለ እትወካ ነገራት አንጻር መንፈስና ዝተለዓሎ ግዜ በጥሕና ኢና ይመስለኒ ማለት እዩ ምክንያቱ በቃ ብጣዕሚ ኢኻ ትገረም በቃ ተመሪዖም ክትሰምዒ ተፋቲሖም ክትሰምዒ ጠኒሳ ክትሰምዒ ተፋቲሖም ክትሰምዒ ወሊዳ ክትሰምዒ ተፋቲሖም ክትሰምዒ ጥንሲ ኣምነልክን ኢልዋ ክትሰምዒ ምናምን በቃ ኩሉ ነገራት ብሓደ ግዜ መልሶም ክትፅበ ፍቅሮም ክትፅበ ሓዳሮም ሂወቶም ክትፅበ ዓመታት ክትፅበ ክንስኻ ኣብ ኣዋርሕ ለይመልእ ኣብ ሰሙናት ለይመልእ ተፋቲሖም ክትሰምዕ ከለካ ብጣዕሚ እዩ ዘድንጎ ማለት እዩ ምክንያቱ ስድራና ብሓንሳብ 40-30 ዓመታት ብሓንሳብ ዝቕመጥሉ ዝነበሩ ግዜ ብሓንሳብ 40-50 ዓመታት 60 ዓመታት ብሓንሳብ ዝቕመጥሉ ዝነበሩ ግዜ ሕጂ ሓንቲ ዓመት ንክንመልእ ብጣዕሚ ዓቕሊ ፅበት ኮይኑና እኒአ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ የፍርሐካ ብጣዕሚ የስቀካ ንመፃእ ወለዶ ከመይ ዓይነት ነገራትና ነፅንሐሎም ዘለና ማለት ትፍትሕ ሕጂ ተጀሚሩ ማለት ኣይኮነን ኣብ ወለድና ነይሩ እዩ ዝነበረ እዩ ወላ ንብሕጆም ክቅፅል ይኽእል እዩ ግን ብኡ መጠን ካብ 100% ነይሩ ቀደም ኢልና እንድሕር ሓሲብና ብጣዕሚ ዝተሓተ እቲ ዝነኣሰ ፐርሰንቲ ነይሩ ናሃቶም ማለት እዩ ናይ ሕጂ ዘኒአ ግን በቃ ነታ መርዓ ጥራሕና ሽጉዱ ንብል እምበይ ድሕሪ መርዓ ዘሎ ሓላፍነት ኣይስምዐናን እዩ ሽምና ይግድሰናን እዩ ንነብሮ ሂወት ከመይ ዓይነት ክኸውን ኢና መጀመርታ ኣብሲልና ኣሰላሲልና እታ መፃኢተይ ሰበይተይ ከመያ ተባዓልቲ ገዛይ ከመያ ተኣሚነይ ትበዓል ገዛይ ተቦደቀይ ከመይ እዩ ኢልና ኢና ዘይነኣትዎ ኮይና ከምኡ ኢልና ኣይነኣትዎ ከይንብል ከዓ ድሕሪ መርዓ ትሪኦ ፍቕሪ ብጣዕሚ ይለርፈካ ኣነስ ማዕዘይ ክምርዖ ናተይ መርዓኸ ማዕዝያ ፅባሕያት ትኸውን ኢልካ ህንጡት ትብለሉ ግዜ እዩ ድሕሪ መርዓ ግን ጌታዬ ሆይ ናዛ መርዓዚያ ከይተእትወኒ ፅንሕ ክብል ዓቕሊ ሃበኒ ትዕግስቲ ሃበኒ ንዓይ ዝኾን ባዕልኻ ፍጠረለይ ኣነስ ኣይረብፀካኒ ኣየሸግረካኒ ምናምን ኢልካ ከዓ ክልተ ግዜ ኢኻ ንእግዚኣብሔር ተሓቶ ክልተ ግዜ ኢኻ እንትን ትብለሉ ሕቶ ተቕርበሉ ዘረባ ትውሰደሉ ምናምንና ከቢድ እዩ ብጣዕሚ ይከቢድ ጋይስ ብጣዕሚ ይከቢድና በቲ ዓመት ሓደ ወገን እንታይ ኢና ክብለኩም ዝደሊ ናይቶም ሰባት ኢና ንሕና ሂወትና ብኡ ልክዕ ክንግምቶ ክንሓስቦ ክነስተንትኖ ኣለና ማለት ኣይኮነን ግን እቲ ግዜኡ ግድን ይክፀልወካ ሳይንስ እንታይ ይብል 70% ኣከባቢኻ ዘለዋ ኣንስቲ ወይ ድማ 70% ኣከባቢኻ ዘለዋ መሓዙትካ ጎረቤትካ ዝተፋትሓ እንድሕር ደኣ ኮይነን እስኻ ምፅሕ ንጎ ናይ ምፍታሕ ነገርካስ ብጣዕሚ ዝለዓለ እዩ ወላ ተፋቶ ወላ ሃፍታም ክኾን ወላ ተረዳዳእቲ እምበር ተከባቢኻ ዘሎ እንዳለ መብዛሕትኡ ፍቱሕ ትኮይኑ ንስኻ ለፍቱሕ ኢኻ ዓርክኻ ፍቱሕ እንድሕር ኮይኑ ንስኻ ለፍቱሕ ኢኻ በቃ ውዕልካ ሓደካስ ምፍታሕካ ኣይተርፈካን ኣከባቢኻ ዘለካ በዓል ሓዳር ቁም ነገረኛ ሰሪሑላ ኣቱ ዘየምሺ ንሳም ኣሚና ክብራ ገዝኣ ጎጃኣ ቤታ ስድራኣ ስድርኡ ተኽብር እንድሕር ኮይና ተንከባቢኣን ዘለዋን ከምኡ እንድሕር ኮይነን እቲ ሂወት እቲ ናብራ እቲ ሓዳር ንብዙሕ ዓመታትን ዘመናትን ንክፀንሕ ዓብይ ተኽእሎ ኣለዎ ማለት እዩ ስለዚ ምስ ከምኡ ዓይነት ሰባት ኢና ናባዕልና ንሕና ወላ እቲ ግዜ ድዩ ከምኡ ዓይነት መንፈስ ንክህልወና ገይርዎ ወይስ ከመይ ዓይነት እዩ ኣነ ኣይፈልጥኒ ብቻ ዝረዘርኩት መጀመርታ ብጣዕሚ ይፋተው ከም ዝኾኑ ጥራሕ ኢና ንሕና ንሰምዕ ማለት እዩ እና ብዝተኻእለና መጠን ናብ እምነትና ቃል ኪዳና ተፀናዕና ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ማለት እዩ ግዜ ለኩሎም ኣብ ቀፃለ ክፋል ብናይ ባዕሎም ዩቱብ ቻነል ክትልቀያ ኩሉ ነገር ዝግጅታት ምናምን ዳርጋ ተፀናቅቁ ተወዳድዩ እዩ ስለዚ ንስኻትኩም ምፅናሕኩም ምፅባይኩም ዓቕሊ ምግባርኩም ድማ ንድሕሪት ኣይተወልኩለኩም ይደሊ ኣብ ቀፃለ ክፋል ብሓድሽ ርእስቲ ብሓድሽ ሓሳብ እስካብ ንራኸብ ሰናይ ንዓኹም